جلنے سے زیادہ تر درود و سلام فرمانے پیش کیجیے کریے صلاۃ و سلام الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله بدنا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول
حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ نانا سنیو مل کی محبت نال شاہ است حسین بادشاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین است حسین دین بنا حسین دین بنا اور سرداد نداد سرداد نداد دست در دست یزید سرداد نداد میرے آقا حسین میں تیری عظمتوں کے قربان جاؤں تو نے 6 ماہ کا عسکر دے دیا تو نے 18 سال کا عمر دے دیا تو نے جوان ویر عباس دے دیا مگر یزید نے ان کے ہاتھ پر پیر نہ کی اسی لیے تم کیسے ہیں مالدار وطن داد کاروبار دار جائیداد دار اولاد داد ابو بکر داد عمر داد عثمان داد یہ ابو بکر کون ہے یہ عمر کون ہے یہ عثمان بگلی کون ہے ارے سنیے سنیے جس طرح میدان کربلا میں حسین ابن علی اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں اسی طرح ابو بکر بن علی بھی عمر بن علی بھی عثمان بن علی بھی میدان کربلا میں اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں ارے میں کہتا ہوں ان 3 پاک ناموں سے عداوت رکھنے والوں نکالو ان 3 ناموں کو تو وہ جو 72 تن میدان کربلا میں شہید ہوئے ہیں وہ پورے نہیں ہوں گے اسی لیے تو میں کہتا ہوں ابو بکر عمر داد عثمان داد بن قلبی داد بن یزید داد علی اصغر داد علی اکبر داد مولا محمد داد قاسم داد عباس دار داد سردار داد دست در دست یزید آقا کے بنا الہ الہ است حسین شاہ زبانہ خاموش دینا بیٹھنا شاہ است حسین بادشاہ است حسین شاہ انتہائی واجب الاحترام اب ہم یعنی سنت واجب الاحترام صلاح خنانی شریف لسان انتہائی قابل احترام علماء کرام ماشاءاللہ علماء اسٹیج کی زینت نے میرے نال قبلہ سجاد افضل صاحب نے رابطہ فرمایا میں آن کا وعدہ کیتا رب علم یزل کا بے پایا احسان کہ اس نے آج ایک اور وعدہ نبھان دی توفیق عطا فرمایا بلا تخیر میں اپنی گفتگو کا آغاز کرنا چند الفاظ رب کائنات کے پاک قرآن میں جو پڑھ شرف حاصل کیتا تو اب وہاں کہ رب کائنات نبی مکرم شفیع معظم جان تو عالم نور مجسم زینت کائنات حسن کائنات نیر کائنات منور کائنات وجہ تخلیق کائنات نور کائنات
रौनक कायनात, जाने कायनात बल्कि जाने जहान कायनात हज़रत मुहम्मद मुस्तफ़ा अहमद मुस्तफ़ा अलैहि तहियत व सलाम आप दे वसीले जलील दे नाल हक और सच बयान करन दी तौफीक अता फरमाए। हज़रात मेरी गुफ्तगू शुरू हुए, अहबाब बिल्कुल तवज्जो नाल मेरी गुफ्तगू समाअत फरमा। याद रखो कोई भी अमल उन्नी देर तक नफा नहीं दे सकता जिन्नी देर तक वो अमल मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते व सिफात अंदर मौजूद ना हो। कोई भी अमल किसी किस्म का कोई अमल उन्नी देर तक उसका नफा नहीं जिन्नी देर तक मेरे आका दी ज़ात अंदर वो अमल मौजूद नहीं। मैं मिसाल देके गल आसान कर देना, असी खाना खाने हैं ना, बोलो तो सही, जेड़े खाते हो तो बोलो क्यों खाने हैं? भुख मिटाने वास्ते, ये कोई सवाब से नहीं। लेकिन अगर कोई खाना असी सुन्नत मुस्तफा पे अमल करके खा लिए, यानी खान तो पहला हाथ धोइए, खान तो पहला दुआ शरीफ पढ़िए, फिर सुन्नत के मुताबिक रोटी खाइए, पानी पीजिए, तो फिर दसो सवाब है कि नहीं? क्यों? उस अमल की निस्बत मेरे आका दे नाल है। इसी तरह से सोने क्यों सोने? नींद पूरी करने वास्ते, सेहत बहाल रखने वास्ते, कोई सवाब तो नहीं? बोलो तो सही, नहीं। लेकिन अगर सुन्नत मुस्तफा पे अमल करके सोनिए, सोन तो पहला वुजू करिए, फिर दुआ पढ़िए, फिर काबा शरीफ पर मुंह करके सलिए, फिर दसो सवाब है कि नहीं? क्यों सवाब है? उस अमल की निस्बत मेरे आका दे। कोई भी अमल है उन्नी देर तक नफा नहीं दे सकता जिन्नी देर तक वो अमल मेरे आका की ज़ात अंदर मौजूद ना हो सकता है मजमे के अंदर किसी बंदे के ज़हन में सवाल आया हो, या कोई बंदा मजमे छोड़ के सवाल करे, शाह जी आपने तो कहा कोई अमल उतनी देर तक नफा नहीं दे सकता जितनी देर तक आका की ज़ात में मौजूद ना हो। शाह जी आका की ज़ात में तो वस्फ़े शहादत भी मौजूद नहीं। बोलो तो सही, शाह जी आका की ज़ात में तो शहादत वाला वसफ तो मौजूद नहीं। हमने तो ये पढ़ा है कि शहीद की जब रूह कब्ज़ होती है तो सबसे पहले अल्लाह का दीदार करती है। आप कह रहे हैं नफा कोई नहीं। हमने तो पढ़ा है कि जब शहीद को ज़रब लगती है तो उसे नुकसान, उसे तकलीफ नहीं होती, बस चूंटी के काटने जितनी तकलीफ होती है। आप कहते हैं नफा ही कोई नहीं। शाह जी हमने तो पढ़ा है कि जब शहीद की रूह कब्ज़ करने की बारी आती है तो बड़े प्रोटोकॉल के साथ फरिश्तों की एक जमात उस रूह को कब्ज़ करके रब की बारगाह में लेके जाती है। शाह जी आप कहते हैं नफा ही कोई नहीं। मैं क्या इस गल को समझने वास्ते तेनू शहादत दी किस्मां वाला गौर करना पड़ेगा। याद रखो शहादत दी ने दो किस्मां, किनियां किस्मां ने? कुछ ही बोलो, दो किस्मां। नंबर एक शहादत सिर्री, नंबर दो शहादत जहरी। सिर्री तो की मुराद है? छुपी हुई शहादत। मिसाल के तौर पर माइक पर करंट आ गया, अल्लाह ना करे, मेरा हाथ नहीं लगता है, करंट नाल मेरी हो जाती है डेथ, यानी मैं फौत हो जाना। हाँ मैं शहीद, मगर शहादत सिर्री वाला वसफ मेरी ज़ात में मौजूद है। इसी तरह उस छत को देख के अल्लाह ना करे कि फौत हो जाए, है वो शहीद, मगर शहादत सिर्री वाला वसफ, पानी के अंदर को देख के फौत हो जाए, है वो शहीद, मगर शहादत सिर्री वाला वसफ। इसी तरह जहरी, जहर दा माने ओपन कुल्लम कुल्ला इलानिया। मसलन अल्लाह ना करे पाकिस्तान इंडिया की जंग लग जाए, उन जंग के अंदर जेडे मुसलमान शहीद होंगे वो शहीद ने, मगर उन्हां दी ज़ात के अंदर शहादत जहरी वाला वसफ है। मेरे नबी दी ज़ात वो है जिदे अंदर शहादत सिर्री वाला वसफ भी मौजूद है, जिदे अंदर शहादत जहरी वाला वसफ भी मौजूद है। मेरे आका दी ज़ात अंदर दोनों ही शहादत वाले वसफ मौजूद ने। उसकी वजह रब ने गवारा ही नहीं सी कि मेरा महबूब होवे ते कोई वसफ रह जाए। अल्लाह ने जिन्हें बयान मौजूदात अता कीते ने, किसी ने कीता, किसी ने दो कीते, किसी ने 3 4 5 13 तो बाद किसी ने मौजूदे अता नहीं कीते, किसी नबी ने 13 तो बाद मौजूदात अता नहीं हुए।
لیکن جب اپنے محبوب دی واری آئی نا تو سارے انبیاء کے معجزات اکٹھے کر کے میرے آقا دی ذات کے اندر بدرجہ ختم رکھ دی وجہ رات میں گوارا ہی نہیں سی کہ ہوئے میرا محبوب کہ کسے دی شان کسی نے رکھا کرے دے اللہ نے سارے وصف میرے آقا دی ذات کے اندر رکھے حضرات توجہ نبی کی ذات کے اندر شہادت سری والا وصف بھی موجود شہادت چہری والا وصف بھی موجود بندے نے آکے شاہی دلیل دیو اسی سنائی کرنا دے یقین نہیں کر دے شاہی دلیل دیو میں کہ میں دلیل دے دینا آؤ پہلے شہادت سری والا ہو تو ہمیں پتہ ہے کہ تو ایک کافر عورت نے میرے نبی پاک کی دعوت کی تھی اور دعوت کر کے انہیں آکے حضور میں تھوڑی دعوت کرنی ہے تسا میرے گھر آ کے کھانا تناول کرنا بڑا مشہور بات کیا تسا علماء کو سنیا ہوگا وہ جدو حضور پاک نے قبول کر لی دعوت نال ایک صحابی جدو حضور پاک گھر گئے نا انہیں بکرے دا گوشت کھول لیا انہیں گوشت کے اتنے لا لیا انہیں زہر ایسی کافرہ عورت انہیں جدو زہر لا لیا ان جیڑے صحابی میرے نبی دے نال سن جدو انہوں نے وہ بوٹی کھاتی نا زہر علی زہر نے اپنا اثر بخانا شروع کر دیتا جدو میرے بدری کریم آقا علیہ السلام نے وہ زہر والی بوٹی اپنے لبا دے قریب کی تھی نا یہ بوٹی بول پڑی وہ پتھرہ مکلمے پڑا جاندہ ہے وہ گنگیاں نے گلنا کرا جاندہ ہے بوٹی بول پئی یا رسول اللہ اس کافرہ عورت نے میرے اندر زہر بھی لائے سونیاں ملو نہ کھاؤ پھر نبی رحمت اللہ العالمین سننا آپ نے تبسم فرمایا مسکرائے اور بوٹی کھا گئے اچھا جس صحابی نے زہر والی بوٹی کھا دی نا وہ اس سے وقت شہید ہو گئے ہلکا جو جملہ بولن لگا تاکہ پتہ لگ سکے تسی کتنا کو فوکس کر کے بیٹھے ہو ایدہ مطلب زہر وچ اتنی مقدار موجود سی جڑا بندہ مار دوے تسی نہیں بولے جملہ بہت بڑا ہے سبحان اللہ بہت چھوٹی ہے مطلب زہر کے اندر کلا اتنی مقدار موجود سی جڑا بندہ مار دوے تے صحابی بھی شہید ہو گئے سوال پیدا ہوتا ہے نبی پاک میں کچھ کیوں نہیں ہویا حالانکہ زہر کے اندر تیری مقدار موجود سی جڑا بندہ مار دے لیکن نبی پاک میں کچھ کیوں نہیں ہویا وہ دی وجہ رب کائنات نے قرآن میں اعلان کیتا ہے سونیا اے بے ایمان کمینے جو مرضی کر لیں میں رب تیرے نال وعدہ کرنا واللہ یعصمک من الناس اے بے ایمان جو مرضی کر لیں میں رب وعدہ کرنا تیری جان دی حفاظت میرے سے انہا بھائی مانا تو تینوں میں بچاواں گا حالانکہ زہر کے اندر مقدار موجود سی جڑی بندہ مان دے مگر شہادت کیوں نہیں ہوئی واللہ یعصمک من الناس تو شہادت سری والا وصف دور ہونا وہ شہادت چہری والا شہادت چہری یعنی 4 شرطاں سب تو پہلی شرط ہے کہ کافر وار کرے دوسری شرط وہ وار جسم سے اثر انداز ہوئے تیسری شرط جسم دا حصہ اس وار نال متاثر ہوئے اور خون نکلے اور چوتھی اور آخری شرط کہ بندے کی روح پرواز کر جائے میں بالکل ہلکا جا بولنا دا غزوہ احد کے اندر کافرہ نے میرے نبی نے وار کیتا جدو وار ہویا یہ پہلی شرط مکمل وار جسم کی ہویا دوسری شرط مکمل جسم دا حصہ متاثر ہویا میرے نبی نے دار مبارک شہید خود بھی نکلیا تیسری شرط مکمل مگر روح پرواز نہ کی تھی میں ہاتھ بھر کے اللہ کی بارگاہ کے اندر عرض کی تھی مولا تینے شرطیں پوری ہو گئی مگر روح کیوں پرواز نہ کی تھی فرمایا تو قرآن نہیں پڑھیا اللہ یعصمک من الناس ایدی حفاظت دا ذمہ میں خدا آپ چکے ہیں حالانکہ کامن سینس جو کسی چیز دا نہ ہے جس جڑا بندہ عقل رکھتا ہے نا عقل انہوں اس چیز کی سمجھ آنی چاہیے دسو ایک بندے تو اینے پتھر لگن کہ جسم میں جو خون ٹپک کے قدمہ مبارکہ میں چاہ جائے دسو کیا وہ بندہ زندہ رہنا ہے بولو تے صحیح عقل ہے نا عقل لڑاؤ تھوڑی اپنی اینے پتھر لگن کے خون ٹپک کے ایک ہندہ پتھر لگا خون ہوتی جان گیا ایک ہندہ خون تھلے ٹپکنا اور ٹپک کے پیرہ میں چاہ جانا دسو بندہ زندہ رہنا ہو
لیکن مکے دیا کافرہ دے نبی نے کوئی ظلم نہیں چھڑیا، پتھر مار کے لوگ لوان نہیں کیتا۔ سوال پیدا ہوتا ہے نبی پاک نے کچھ کیوں نہیں ہویا؟ جواب ہوئی ہے واللہ یعصمک من الناس، یہ دی حفاظت کا ذمہ میں خدا نے چکا۔ تو حضرات میرے نبی کی ذات اندر شہادت سری والا وصف بھی موجود، میرے نبی کی ذات اندر شہادت جہری والا وصف بھی موجود۔ سوال پیدا ہوتا ہے انہاں دوہاں شہادتاں دا ظہور کتھے ہویا؟ جی آپ کو دوہاں شہادتاں دا ظہور کتھے ہویا؟ میرے نبی نے فرمایا حسن تے حسین دو بھی میرے پھول نے، بولو حسن تے حسین دو بھی میرے پھول نے۔ ایک نبی کا ایک بیٹا جس کا نام حسن ہے وہ اپنے آقا کی شہادت سری کا مظہر بنا، ایک بیٹا جس کا نام حسین ہے کبھی میدان کربلا کے اندر 6 ماہ کے معصوم کی معصومیت لٹاتا نظر آ رہا ہے، کبھی میدان کربلا کے اندر جوان اکبر کی جوانی لٹاتا نظر آ رہا ہے، کبھی میدان کربلا کے اندر اپنے ویر عباس کے بازو شہید کراتے نظر آ رہا ہے، کبھی میدان کربلا کے اندر اپنے بھانجے اور بھتیجے قربان کرواتا نظر آ رہا ہے، کبھی میدان کربلا کے اندر حور بن یزید کو قربان کراتا نظر آ رہا ہے، کبھی میدان کربلا کے اندر مسلم بن عقیل کو قربان کرواتا نظر آ رہا ہے، کبھی میدان کربلا کے اندر نیزے کی ڈور پہ چڑھ کر اپنے آقا کی شہادت جہری میرے نبی دا ایک پتر میرے آقا دی شہادت سری دا مظہر بنیا، نبی دا دوجا پتر آقا دی شہادت جہری دا مظہر بنیا۔ یہ بور نہیں ہونے پڑے ایک شیر سنا گیا جی آپ کو انجا نہیں مزا ہونا۔ آؤ جینا نگرامی کون اہل بیت نبوت جدیاں شانہ کے خدا قرآن میں بیان کرتا ہے، دی کون حسین دا پیرانا مسیح گلی گلی نگری نگری پوجا پوجا، اے ہوئی صدامہ بلند کرنے افضل ہے کل جہان سے گرانا جدیاں عظمتات شان قرآن میں بیان کرتا ہے، جدیاں شان نبی خود بھی بیان کر دے۔ سنی تو بڑا خوش نصیب ہے کہ
डोलिया बड़े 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 बेईमान होंदे ने जिहड़ी अहले बैत दी मुहब्बत दी आड़ विच सहाबा किराम दी गुस्ताखी करदे ने कई जनाबे वाला सहाबा मन के अहले बैत दी गुस्ताखियां करदे ने सुन्नी तेनू मुबारक होवे तू ना सहाब गुस्ताख ने अहले बैत दा गुस्ताख सुन्नी जदों भी मनदा है असहाब को भी सिर से रखदा है अहले बैत को भी सिर से रखदा है कौन अहले बैत नबूवत जिदियां अज़मतां ते शानां कुरान भी बयान किया करदा है ते नबी भी बयान किया करदे ने तो आओ जीदा निकल के तवज्जो फरमा दे जाना मेरे हुजूर जाने रहमत लिल आलमीन सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कुल्ला अस्अलुकुम अलैहि अजरन इल्ला अल-मवद्दत फिल कुर्बा लोगों मैं दीन लेके आया मगर कोई अजर नहीं मांगता मैं कलमा लेके आया मगर कोई अजर नहीं मांगता मैं दीन लेके आया मगर कोई अजर नहीं मांगता हां एक अजर जरूर मांगना मांग इल्ला अल-मवद्दत फिल कुर्बा ओए बेलियो मेरे करीबियां नाल मवद्दत रखया करीबियां नाल मोहब्बत रखिया जे मेरे करीबियां नाल मोहब्बत रखिया जे सहाबा दी एक जमात बैठी है जिदे विच हजरत सिद्दीक अकबर भी तशरीफ फरमा ने देखो हुजूर ने फरमाया मेरे करीबियां दे नाल मोहब्बत रखिया जे सहाबा नु समझ नहीं आई कि हुजूर दे करीबियां तो की मुराद है हाथ बन के अर्ज करदे ने या रसूल अल्लाह तुहाडे करीबियां तो की मुराद है मेरे हुजूर ने फरमाया कोई फिक्र ना करो मैं मोहम्मद दसना मेरे करीबियों तो की मुराद हुआ अली एक मेरा अली है बोलो एक मेरा अली दा नाम लेना इबादत है बोलो एक मेरा मेरे हुजूर ने फरमाया अना मदीनतुल इल्मी वालियुन बाबुहा उन कह एक दा नाम ऊंची बोल एक दा नाम अली दा नाम गुलामां नूं निसार दे गए जिन्हें अग लगनी ना खा जांदी है हुन कह एक दा नाम बोल पाओ एक दा नाम अली है दूसरी का नाम फातिमा है दो इन्हां दे पुत्र ने एक दा नाम हसन है दूजे दा नाम हुसैन ते जे आपके ताजदार अफजाबाद के बार के बंदे रख दवा ली सुभान अल्लाह आओ दीदा निगरानी तो जो फरमाते जाना ताजदार अफजाबाद रहमतुल्लाह ताला जिन्हां गली गली नदी नदी ऊंचा ऊंचा जमीन दा चप्पा चप्पा जाके लोकां नु ए होई दस दिता है लोगों अजमत आले नबी भूल न जाना लोगों अजमत आले नबी भूल न भाई किन्हों शेर होने जरा चुके हैं मैं नहीं समझना कि किसी को एक ना होगा खतीबुल इस्लाम ने बच्चियां के दिलों में जब छड़िया है कि मन कम नहीं होता जिस सारे में होता है अहले बैत का जिक्र है यार पिछली रात का वेला है फिर उतो दिन देखो केड़ा है अहले बैत के दिन ने सारे दिन ही अहले बैत दे होंदे जिन्हें सीने का जोर ला के पढ़ना है उन्होंने मेरी दावत है जिन्हें होली पढ़ना है उन्होंने माफ़ी जिन्हें मूंछ पढ़ना है उन्होंने माफ़ी जिन्हें नहीं पढ़ना खसमा पाए पक्की पक्की माफ़ी ओदी वजह अहले बैत का जिक्र किसी पलीत जुबान दिया ही नहीं सकता इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबअनकुम अर्रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा दूर कर दिया गंदगी को और पाक कर दिया ऐसे जैसे पाक करने का हक था कुरान में फैसला हो गया कि पलीती नेड़े नहीं आ सकती तो फिर वाकई नहीं आ सकती पलीत बंदे की जुबान के अहले बैत का जिक्र नहीं होता मतलब कोई एवं समझे भी मैं नहीं पढ़ना जेड़ा चौधरी बनया अपना मुंह थले रखे जेड़ा अहले बैत का कमी ते नौकर ते गुलाम बन के मैं ते सच गल मैं ते अहले बैत का नौकर ते कमी का गुलाम
میں خادم والے بیٹھ نوکرہ میں کمی ہاں جیڑا کمی بن کے آئے ہیں وہ ایک باری آگے چکے تھے دسے کنے سینے دا زور لا کے پڑھنا چکی رکھے میں بیٹھا میرا سیت میں پکی نہیں کرنا ہے ماشاءاللہ مل کے محبت نال عظمت آل نبی بھولنا ماشاءاللہ عظمت آل نبی بھولنا جانا لوگوں عظمت آل نبی بھولنا بھی مرنا تے میں بھی مر جانا لوگ منا مل مٹی تھلے آ جانا جدو لوگی دفن کر کے واپس آ جان دے قبر دے اندر سوال و جواب کرنے والا فرشتہ آ کے پوچھے گا مرنے والا تو کون ہے تیری پہچان کی ہے تیرا انٹروڈیوس کی ہے تیرا تعارف کی ہے تے ویڈیو گھبرانا تے بالکل نہیں سبق میں دینا یاد تو کر لے قبر اندر بھی کامیابی ہوئے تیری حشر اندر بھی کامیابی پوچھے مرنے والا تو کون ہے تیری پہچان کی ہے تیرا انٹروڈیوس کی ہے تیرا تعارف کی ہے تے بالکل گھبرانا نہیں میں سبق دینا یاد تو کر لے جب فرشتہ پوچھے مرنے والا تو کون ہے تیری پہچان کی ہے سینے کا زور لا کے اعلان کرنا ہے تے ہاتھوں میں بلند کر کے کہنا ہے میں گدائے حضرات اسی وقار وقت اندر انہیں گنجائش نہیں کہ میں مزید توالی میں ہن میدانی کے ملال کی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یزید نے آکھیا حسین تیرے نانے دے دربار تو بڑا کوئی دربار نہیں دنیا دے اندر تیرے تو بڑا کوئی سجادہ نصیب نہیں چپ کر کے دربار تے بیٹھ تویز تاکہ لوگوں بنا کے دے نظرانے اکٹھی کر مگر اقتدار اور کرسی وال نہ جا فرمایا دنیا دے دینا کی پیا آنا ہے تے کنوں پیا آنا ہے تینوں پتہ نہیں میری رگا دے اندر خون حیدری ہے تینوں پتہ نہیں میں فاطمہ دا لالا میں دین کی تربیت نانا مصطفیٰ دے کرنے تے سوار ہو کے لئیے کوئی لینا میں چھ مادہ اصغر دے دوانگا جب پتر جوان ہو جانا تے پیو دا سارا بندے نے فرمایا لینا میں جوان اکبر بھی دے دوانگا جوان پراما دا بوٹا ہوتا ہے مگر فرمایا لینا میں اپنا ویر عباس بھی دے دوانگا میں اپنا خاندان خون دے اندر دکھا دے مگر کسے صورت بھی تیرے دے زانی تے شرابی اور فاسق و فاجر دے آتے بیٹھ لائے آؤ عزیزہ نگرامی توجہ فرما دے جانا آقا حسین شاد کا کیوں قربان کے شاد کا کیوں دنیا جا رہی آنے ادھر میدان کربلا دے اندر معصوم اصغر اپنی معصومیت و نثار ہوتے نظر آ رہے ہیں ادھر جوان اکبر اپنی جوانی لٹانے نظر آ رہے ہیں ادھر حر بن یزید اپنی جان کا نظرانہ پیش کرتے نظر آ رہے ہیں ادھر مسلم بن عقیل اپنی جان کا نظرانہ پیش کرتے نظر آ رہے ہیں ادھر جوان ویر عباس میں اپنے بازو بلند کرانے نظر آ رہے ہیں ادھر بھانجے دے بھتیجے قاسم یونو محمد اپنی جان نظرانہ پیش کرتے نظر آ رہے ہیں آقا حسین سے اقتدار چاہیے کیا کرسی چاہیے فرمایا خبردار
بھائی جو حسین جی اج زندہ نانے فرمایا لینا میرے والد کو اللہ نے موقع دیتا انہاں صدیق اکبر دے ہاتھ پہ بیعت کیتی اللہ پھر موقع دیتا انہاں عمر فاروق دے ہاتھ پہ بیعت کیتی میرے اللہ نے پھر موقع دیتا انہاں عثمان غنی دے ہاتھ پہ بیعت کیتی فرمایا لینا میں 6 ماہ دے اصغر کو دینے والا میں 18 سال اکبر قربان کروا دے والا میں ویر عباس قربان کروا دے والا میں ویر عباس دی جدائی برداشت کرنا والا مگر کسے صورت بھی کسے زانی شرابی تے فاسق و فاجر تے حد پہ بیعت کرنا بس اے وہ شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھاوے جو حسین جی اج زندہ نانے دا اسلام رہ جائے مسلمانہ میرے ایمان دا قافلہ مدینیوں چل پہلے چلدا چلدا چٹیل میدان آ جاندے میرے امام پوچھتے نے جگہ کیڑی آ گئی ہے جواب ملدا کہ حسین اے او مٹی آ گئی ہے جڑی جبریل تواڈے نانا نو عطا کیتی سی میرے امام نے فرمایا خیمیاں دا پڑاؤ ڈال لیا جائے سادات دے خیمے نصب ہو جاندے نے سجدہ دے خیمے لگ جاندے نے میرے امام نے تمام حجت دیوار میرے امام نے تمام حجت لئی طویل خطبہ ارشاد کیتا مگر انہاں خوفیاں نہیں تے کوئی اثر نہیں ہویا مختصر سب محرم میرے امام دے خاندان تے پانی بند کر دیندا جاندا ہے 7ویں محرم دا دن گزر جاندا ہے 8ویں محرم دا دن بھی گزر جاندا ہے 9ویں محرم دا دن بھی گزر جاندا ہے لوگوں 10ویں محرم دا دن آ جاندا ہے شہادتاں دا سلسلہ شروع ہو جاندا ہے ادھر معصوم اصغر اپنی معصومیتوں کے ساتھ نظر آ رہے ہیں ادھر جوان اکبر اپنی جوانی اٹھاتے نظر آ رہے ہیں ادھر ویر عباس اپنے بازو قلم کرواتے نظر آ رہے ہیں میرے امام دیواری آ جاتی ہے پیاری شروع کر دینے میں پیاری کر دیا ثانیہ زہرا سیدہ زینب سلام اللہ علیہ خیمے پر چلے جانے جا کے سلام کر دینے لگ دے بلال میرا بلال جناب والا میدان میں جان دی جاری پہ کرتا ہے میرے امام فرماتے ہیں ہاں زینب ان ساریاں شہادتیں ہو گئیاں نے یزیدی کتے میرے خون کے پیاسے ان میری باری آ گئی سیدہ زینب دی آیا ہی نکل جاندیاں نے بے بہنے روندی کیوں ہے سیدہ زینب برزاندیاں نے ویرا میں رواں کیوں نہ مینوں پتہ ہے تو نہ راواں تے چل جتھوں زندہ واپسی دی کوئی امید نہیں مگر میں کیویں روک سکنی ہاں میں علی دی بیٹی ہاں میں فاطمہ دی گود وچ لگوا لیا جا ویرا فی امان اللہ میرے امامے کے مقام سیدہ زینب دے خیمے اندروں نکل کے سیدہ شہربانو دے خیمے اندر آ جاندے نے جدوں سیدہ شہربانو اپنے سہاگ دی ویندیاں نے تے چیخاں نکل جاندیاں نے روندی کیوں ہے سیدہ شہربانو رو کے کردیاں نے اس ماں دی کی زندگی ہے جدا 6 ماہ دا شہادت چلا گیا اس ماں دی کی زندگی ہے جدا 18 سال دا شہادت چلا گیا اس بیوی دی کی زندگی ہے جدا سہاگ سے جڑن والا ہے مگر میں کیویں روک سکتی ہوں میں علی دی نوح میں فاطمہ دی نوح جاؤ فی امان اللہ مسلمان انتصار تو قبل ہے نا میرے امامے کے مقام سواری دے سوار ہو جاتے ہیں سواری نو حکم دیتے ہیں سواری ہے چل مگر سواری نہیں چلتی میرے امام پھر فرماتے ہیں سواری ہے چل مگر سواری نہیں چلتی میرے امام پھر حکم فرماتے ہیں سواری ہے چل مگر سواری نہیں چلتی میرے امام فرماتے ہیں سواری ہے میں اکبر کو ٹوریا تو دو نہ رکی میں ویر عباس کو ٹوریا تو دو نہ رکی میں بھانجے دے بھتیجے ٹورے تو دو نہ رکی اس سوار یہ ہن بے وفائی کیوں پہ کرنی ہے اس سوار یہ میری باری آئی ہے تو کیوں نہیں چلتی سواری اللہ کی بارگاہ دے اندر عرض کی مولا زبان چلے عطا کر میں تیرے حسین کا تو کرنا کر لوا اللہ قادر مطلق سواری کو زبان عطا ہو گئی سواری رو کے کر دیے آقا حسین کیویں ہو سکتے ہیں تو حکم نہ مننا مگر مولا ذرا خیمے دی اوٹ ول ویکھو سیدہ سکینہ مینوں اشارے ہوئے کر دیا نے سواری نہ جاوی میرا ویر اصغر لے کے گئی ہے میرا ویر واپس نہیں آیا میرا ویر اکبر لے کے گئی ہے میرا ویر واپس نہیں آیا میرا چچا عباس لے کے گئی ہے میرا چچا واپس نہیں آیا اس سواری میرے پھرا قاسم تیوں محمد لے کے گئی ہے اس سواری میرے پھرا
سواریاں ہی نکل جاندیاں نے سواری تو نیچے اتر دینے سیدہ سکینہ نو دلاسا دینے سیدہ سکینہ نو سینے سے نال لا دینے پیار کر دینے بیٹا صبر دا دامن نہیں چھوڑنا اللہ دی رضا وچ راضی رہنا پیندا ہے سیدہ سکینہ عرض دیاں نے بابا ٹر جاؤ نہ میں روکنیاں نہ میں ٹوکنیاں پر بابا جاندی جاندی مینوں مسئلہ دس دے جاؤ ہاں بیٹا پوچھو کی پوچھنا ہے لوگوں سیدہ سکینہ رو کے کر دیا نے بابا دسو لوکی یتیم کنوں آندے نے میرے امام دی اچھی خالی کر جاندیا نے میں پترا تھوڑی دیر صبر کر لے تینوں احساس ہو جاوے دا جدو سر تو باپ دا سایہ اٹھ گیا تینوں احساس ہو جاوے دا یتیمی کنوں کہنے نے مسلمانہ میں اختصار تو قبل ہے نا میرے امام دی سواری خیمیاں بچوں نکل کے میدان اندر داخل ہو جاندی ہے ایک کوہرام بقائے ہو جاندے اوفیو حسین نکلے علی آگے علی کا نالے آگے شمشیر حیدری نکل جاندی ہے میرے امام دی تلوار کافران دے سنانوں کاجر میں مولی دی طرح کٹنی جا رہی ہے ادھر سیدہ زینب خیمے دی اوٹ کلو کے اپنے ویر دی جرت کا مظاہرہ پیا میں دیا ادھر جناب والا جدو درجہ کافر واصل جہنم ہو گئے ایک مکروہ آواز بلند ہوندی ہے کوفیو اوے کوفیو حسین نو گھیرا پالو حسین زندہ واپس نہیں جانا چاہیے اے جزیر لئی سمجھدے سن کہ حسین پانی دا پیاسا ہے حسین پانی دا بھوکا ہے مگر انہاں نہیں کی پتہ ہوئے کہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے اور تکنا بنا دے تنہائے سید وہ یا سبزیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں اتنا بھاریا شیر زمانہ عزیزہ نے گرامی توجہ فرما دے جانا ایک مکروہ آواز بلند ہوئی ہے کوفیو حسین نو گھیرا پالو علی دا لال زندہ واپس نہیں جانا چاہیے اے کوفی نہیں میرے امام دی سواری دے جاگرد گھیرا پالے نے تو گھیرا پہ جانے لوگوں ایک دھول بلند ہو جاندی ہے میرے امام دی سواری اس دھول کے اندر گم ہو جاندی ہے اور جیڑی سواری اس دھول وچوں نکلدی ہے کوئی نہ کوئی سوار موجود ہے لوگوں بڑی دیر تو بعد ایک سواری ایسی نکلی ہے جدے تے سوار موجود نہیں ہوتا سیدہ زینب دیاں چیخاں نکل جاندیاں نے تو امی روندے کیوں ہو بے پترا میں رونا کیوں نہ تیرا بابا سوار نکل پئی سکینہ پجدی سے لوگ یتیم کنوں آنے سکینہ یتیم ہو گئی شہربانوں تیرا سہاگ اجڑ گئی بے سین العابدین تیرا بابا سوار کیوں نک پئی میرے امام نے مقام سواریوں ڈر پئی ادھر سجدہ زینب خیمے دی اوٹ کھلو کے اپنے ویر دی جرت کا مظاہرہ کیا مختصر کردہ جانا جدو دھول بہ جاتی ہے سجدہ زینب مہدیاں نے دنیا دا شمر مدہ نہیں میرے آقا دے سینے تے سوار ہوں میری ماں فرما دے لینا پڑھائی ہو جاؤ تینوں جاندی جاندی اپنے نانا دی ادا بیان کر رہے دے میرے امام مصر دی زمان شروع کر دے قیام کر دے رکوع وچ جان دے ادھروں میرا امام سجدے اندر چلا گیا ہے ادھروں کوفیہ نے مشاورت کی تھی کہ حسین اگر سجدے اندر اٹھ گیا سانو پھر مارے دا سانو پھر قتل کرے دا کوفیوں موقع ضائع نہیں کرنا چاہیے میرا امام سجدے اندر چلا جاتا ہے لوگوں ادھروں ظلم کی تلوار بلند ہو جاتی ہے اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی
انشاءاللہ نبی سے دے گہون نمانیاں بہنا اس بین نبیر نہ کوئی اس کی دنیا تو لینا لوگوں میرے امام کی زندگی میں وفا نہ کیتا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی حضرات میرے امام نے اپنا پورا خاندان خون کے اندر رنگوا دیتا 6 ماہ کا شہزادہ بھی دیتا 18 سال کا جوان اکبر بھی دیتا اپنا جوان ویر عباس بھی دیتا اپنے جوان بھانجے اور بھتیجے قاسم و اون و محمد بھی دیتے 72 تن شہید کروائے مشکلات برداشت کیتیاں اپنا سر نیزے دی نوک تے چڑھا دیتا مگر شرط یہ ہوئی ہے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھائے جو حسین دی بس زندہ نانے دا اسلام رہ جائے میرے حسین نے سب کچھ قربان کر دیتا مگر اپنے نانے دے دین تے کمپرومائز نہ کیتا اپنے نانے دے دین تے آنچ نہ آن دیتی اللہ وحدہ لا شریک سانو دین مصطفیٰ تے چلن دی توفیق عطا فرمائے سنت حسین تے عمل کرن دی توفیق عطا فرمائے سنت مصطفیٰ تے عمل کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ تعالی زندگی رہی پھر مزید کرنا ہونیاں وآخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفیٰ جانے